دان جس گھر جمیا اس گھر دان بابا ریشما والا جڑا بڑا دان ہویا جڑا ہر شوچ گیا یہ اس گھر دی پیداوار ہے یہ دان. پھر بعد دو جگہ تے ویکھیا کہ پیچھے گیا اس تو بعد اتھوں بہادر والے بابا مہدی وہ لے آیا اس گلبن پنڈ دادن خان یہ دان ویکھے گیا اتھوں لے کے آیا اس کو پھر یہ چار پانچ جلسے بڑے چنگے وگیا اس تو بعد پھر اصا 60 لاکھ روپئے کا خریدیا ساڈے گرنا دا اسا پہلا جلسہ وایا جامرہ وہ بہت اچھا وگیا یعنی کہ بابے مہدی کول جڑے جلسے وگے ہوئے انہوں نالوں بھی اچھا وگیا پھر بعد ساڈے کول اور بھی جلسے وچ چنگے چنگے جلسے وگیا اس نے دان دی ٹائم ہو گئی ٹنگی ہے میں بھی قرآن کس میں نہیں دیکھا